السلام علیکم۔ سݨاؤ بھائی، امید کردے ہیں سارے ٹھیک ہوسو۔ یعنی کہ اڄ دا ولاگ کریندے پئے ٹاؤن کمیٹی والے نال، ٹھیک ہے۔ تے یعنی کہ ٹاؤن کمیٹی والے ݙو ڄݨے آئے کھڑے، تے ساݙی گنجے تھئے کھڑے، پتہ نہیں گرمی توں تھئے، کس وجہ توں تھئے، ٹھیک ہے۔ یعنی کہ تازہ گنج کرا کے ڄݨا آندا پیا، تازہ گنج کرا کے آندا پیا۔ حال ݙیو ساݙی دولو شاہ دے چوہے، کیویں حال ہے تہاݙا؟ اے بس تہاݙی خاطر گنجا تھیاں۔ اچھا، ساݙی خاطر گنجا تھیاں۔ یعنی کہ جیلے تساں صفائیاں شفائیاں کریندے، میں تاں تہاݙے اس ٹائم وال ہی چڑھدے ہوسن۔ ہاں، وال ہی چڑھدے۔ اچھا، ٹھیک ہے، تو جیلے نالیاں شالیاں چ ہتھ مریندے وے تے او؟ اوندا ٹوݨا میں کیتی کھڑا۔ او کیڑھا ٹوݨا ݙیکھا؟ ݙسو، ݙسو، ݙسو۔ او ݙسائیساں بعد وچ، ہݨ ذرا میں اٻاہلا۔ کݙے ویندا پیا یار؟ لے اٻاہلا کݙے ویندا پیا یار؟ ݙس کے ونڄ یار۔ ہاں، دی چھچھی دی ہوا آ ڳئی۔ نہیں، تہاکوں بدبو کش دی آندی کھڑی ہے؟ کش مار کے آئے وے؟ نہیں، کش تاں ماری ہے تساں، اے نہیں تاں کش ماری ہے، تہاکوں نہ بدبو جیڑھی کھاندی کھڑی ہے۔ عقیل پھرے تہاکوں ایندے کول آندی کھڑی ہے کہ ہواڑ نہیں آندی کھڑی ہے؟ چھچھی دی ہواڑ آندی۔ دیکھ، ہواڑ ہے تو بدبو کھاندی ہے ایندے کول تاں۔ تے گنج، اچھا، اے گنج کتنا خرچہ کرے گنج تے اڄ؟ 150 روپیہ لڳے، بمائے ہر بلا۔ اچھا، تے کتنا لڳے؟ 150 روپیہ۔ 150 روپیہ کیسے دا لڳیا تہاݙا گنج تے؟ لالا بس ساری شے ٹھیک ہے، ہک رہ ڳئی ہے بس۔ بس ہک وہی کیڑھی شے رہ ڳئی ہے؟ او بعد ہی ݙساں۔ نہیں یار، اے گھڑی کتھوں ماری ودے ہو یار؟ دولو شاہ دے چوہے، تساں اڄ کل دولو شاہ دے۔ چھکی میں گھڑی جی۔ کتنا دی چھکی وجی ہے؟ ہاں، نہیں، ہݨ نہیں، ہݨ نہیں۔ میکوں ݙس نا، مول صاحب، ہݨ پچھوں ڳلی توڑ کلیئر کرائی اڄ، ٹھیک ہے؟ یعنی کہ توڑ کے کرائی۔ بندہ لایا ہی دیکھ، میرا اپݨا کم رہ ڳیا ہے۔ ہاں۔ اساں پلنٹیاں تے لڳے ڳئے، ݙس۔ میں کلیئر تھیا پیا ݙس۔ بس یار، ہݨ کتھاں ویندے وے؟ کیا آکھا کیا ہے اوئے؟ بس یار۔ ایݙے ݙیکھو، اے ڳلی حالے کلیئر کونی تھئی انہاں دی۔ یعنی کہ سارا ہݨ گنجا پتریر تے ڳیا، مال تے ݙیکھݨ ہݨ اے ڄݨا کھڑا ہے۔ اچھا، اے گنجا کہ تساں کیوں تھئے وے گنجے ہوئے؟ ہیں؟ میری پور پت نکلی ودے لالا، میں پوری رات کونا ستا، دورہ لڳدا ہے۔ اچھا، پت والا دورہ لڳدا ہے۔ ٹھیک، ٹھیک۔ پت والا پاؤڈر لاوے۔ اچھا۔ پاؤڈر ہے کہ کم نہیں کرے تے 2 نمبر پاؤڈر ہے۔ پاؤڈر ہی اڄ کل 2 نمبر تھئے کھڑے۔ میں تہاݙے کوں ڈیزل مرے نا۔ نہیں، نہیں، تساں کوئی شیمپو دی پُڑیاں شُڑیاں گھنو، اس نال تہاکوں آرام آسی۔ آہدن کوئی چیکݨی مٹی چنڳی ہوندی سر تے لاؤ۔ پتہ نہیں، چیکݨی مٹی دا تاں نہیں پتہ، تے کوئی شیمپو دی ݙو ترے پُڑیاں گھنو چا ݙوجھا حال ہے۔ شیمپو نال دی جے میں کوئی مزہ چاوݨے شیمپو دا۔ خیر، تھوڑا بہت زندگی دا مزہ چا گھنو۔ نہیں یار۔ سائیڈ تے کر۔ تے زندگی دا یعنی کہ مزہ چا گھنو۔ فیاض جی، تساں کیڑھا کم کریندے وے؟ اے فرنیچر کل ٹھکیندا ہے۔ اچھا، کل ٹھکیندا ہے فرنیچر دے وچ۔ لکڑی دا کم کریندے، بہترین۔ اچھا۔ تے یعنی کہ تساں اپݨا نمبر شمبر ݙے سڳدے وے؟ 03419989823، المکہ فرنیچر۔ اچھا، تہاݙا کارڈ شارڈ کونی بݨا ہویا؟ نہیں۔ UC card. نہیں، تہاݙا کارڈ شارڈ کونی بݨا ہویا؟ نہیں جی۔ ٹھیک، ٹھیک۔ کارڈ اپݨا تساں بݨواؤ نا۔ عمر ٹھیک ہے، 18 سال، ہݨ بݨویسوں کارڈ۔ او نہیں یار، جیڑھا نا رومانٹک جیڑھا فنکشن جیڑھا ہوندا ہے۔ اچھا، اے بھائی کیوں پریشان بیٹھا ہے؟ اے مزدوری۔ شادی دی مونجھ آئی بیٹھی ہے۔ شادی دی مونجھ آئی بیٹھی ہے۔ میرا پتر، شادی حالے لمبی ہے، تیری ٹینشن نہ گھن، حالے پرنیندا شرنیندا توں نہیں۔ او ارمان ہی تھیا بڑے اس بندے تھی ڳئے تے او ارمان پٹے دا۔ اچھا، اے شادی تھی ڳئی ہے، ایندی تھی ڳئی ہے۔ ہاف ڈے۔ ہائے ہائے۔ انگوٹھیاں چیک کرو لالا۔ عمر ہے تے ایں چھوہر دی ہے، جو کوارا چھوہر ہے ڄݨا آندا ویندا ٹھیک کھڑا سی کو۔ ہاں تے ٹھیک ہے نا، اساں تاں اپݨی شادی کریندے پئے اڳلے سال۔ آہا۔ ساݙے نال نہیں۔ نہیں، وت توں ٻئی کسے نال کریں شادی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کے نقصان کریندے ہیں۔ اے ݙیکھو، سولر پلیٹاں، ٹریکٹر شیکٹر وی ویندے پئے۔ اے چیک کرو، اے سارا نظارہ چیک کرو، یعنی کہ اچھا، ہݨ یعنی کہ نا، اور سارے ایݙے لڳے ہو، ایݙے لڳے ہو، سارے تساں ایݙے لڳے ہو، اتھاں لڳے ہو، اتھاں، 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 اتھاں۔ اور ایݙے لڳے ہو سارے تساں۔ اے کݙݨ دی پلی ترٹی پئی ہے، اوئے جلدی آؤ، ݙسو۔ اے پلی کݙݨ دی ترٹی پئی ہے؟ سال تھی ڳیا ترٹی پئی، بݨویندا کوئی نہیں۔ اچھا۔ ساݙی حکومت دی ہے، سڑک کوئی نہیں بݨویندا، 4 سال تھی ڳئے، تسی بندے سڑک بݨاؤ، سڑک نہیں بݨویندا۔ اچھا۔ روڈ ہے کھڑا کنے، سڑک بݨویندا، پتہ نہیں کݙݨ بݨدی ہے، دیکھاں۔ یعنی کہ 3، 4 سال تھی ڳئے، یعنی کہ پلی ترٹی پئی ہے، ٹھیک ہے۔ یعنی کہ پلی تاں کݙاں بݨدی نہیں پئی، پتہ ہݨ کیا کرے یار، ہݨ اتھوں بندے کاراں ٹپاوݨے تے او کرݨی ہوندے، اڳے ہک دفعہ ݙو ترے دفعہ کار پنچر تھئی اس پلی دی وجہ سے، میݙے والے پاسے کیمرہ کرنا۔ ترے دفعہ اتھوں کار شار پنچر تھئی، ریڑھیاں پنچر تھئی، اتھوں کئی دفعہ نقصان تھئے، اتھوں کئی بندے ڈھٹھے شٹھے وی ہن۔ تلوں گݙی دا ہک تے کار دا حصہ ہک تے لڳ ویندے، سارے گݙی دا نقصان تھی ویندے۔ یعنی کہ ہݨ ݙیکھو اے، اتھاں نال کرو کیمرہ نا، اتھاں ݙیکھو ہݨ اے، اے ݙیکھو سارے ݙیکھو اے تلے لڳا پیا، یعنی کہ ہݨ اے سائیڈ ایونٹ لڳے کرے، گݙی ساݙی اتوں آندی پئی ہووے، اے اتوں لڳ ونڄے تے وت نقصان ہے کہ کوئی فائدہ تھی وینا کوئی؟ ساݙی حکومت کوں اے اپیل ہے بھائی، اے والی پلی دا پہلے کم کراؤ ساریاں توں پہلے، کیونکہ جیڑھا ساݙے اتھاں زیادہ تر تے اے نقصان ساݙی اے زیادہ تھیندا پیا، ٹھیک ہے۔ تے باقی نقصان پئے ساݙی ڳلی والے اساں ہالے ویڈیو نہیں بݨیندے، کیونکہ ساکوں پہلے ساریاں ضرورت، ساکوں پہلے نا اے والی پلی ہے، ساریاں توں پہلے ساکوں اے پلی۔